بسم الله الرحمٰن الرحيم سر جمن داستان ڇهون، صوفي سالم سي ويا جي اڪثر سين اڏيار. بعضي بازندن کي آهي اوي سار، پريان سين پهڪار رنديء رساڻي ڪيا. صوفي لا ڪوفي ڪونه ڀانئيس ڪير، منجهائي منجهه وڙهي پڌر ناهيس پير، جني ساڻس وير ٿئي تني جو واهرو. صوفيء سير سڀن ۾ جيئن رڳن ۾ ساهه. سا نه ڪري ڳالهڙي جيئن پريون پروڙي پساهه، آهيس اهو گناهه جيئن ڪا ڪري پڌري. ڏني ڏکويا، اڻ ڏني راضي رهيا، صوفي تي ٿيا جيئن ڪين کنيائون پاڻ سين. صوفيء صاف ڪيو ڌوئي ورق وجود جو، تنهان پوء ٿيو جيئري پسڻ پرينء جو. صوفي چائين سڌ ڪرين، صوفيء ايء نه صلاح، ڪاٽي رک ڪلاهه، اڇلي وجهه آڳ ۾. ڪلاهه رکي ڪنڌ تي، صوفي سالم ٿيء، ويهه وٽي هٿ ڪري، پر پيالو پيء، هنڌ تن جو هيء، جن حاصل ڪيو حال کي. جثي ۾ جبار جو، خفي خيمون کوڙ، جلي تون زبان سين، چارئي پهر چور، فڪر سين فرقان ۾، اسم اعظم ڏور، ٻيا در وڃي م ووڙ، امل ايان ئي سپجي. عالم عالم آئون ساڻ، ڀريو ٿو ڀير ڪري، پاڻ نه آهي ڄاڻ، مانڊيء منڊ پکيڙيو. طالب ڪسر سونهن سر، اندر رومي راء. ماڻهو ات ڪيا، منڊ نه پسي منڊيو. طالب ڪسر سونهن سر، ايء روميء جي روء. جني ڏٺي جوء، تن ڪڇيو ڪينڪي. طالب ڪسر سونهن سر، ايء روميء جي راحت. جني ڏٺي سٿ، تن ڪڇيو ڪينڪي. طالب ڪسر سونهن سر، روميء جي رهاڻ. پهرين وڃائڻ پاڻ، پوء پسڻ پرينء جو. طالب ڪسر سونهن سر، روميء جو آهي. تاڙي جي لاهي، ته منجهين مشاهدو ٿئي. طالب ڪسر سونهن سر، ايء روميء جي اوطاق. جي ڀڃي در فراق، ته منجهين مشاهدو ماڻيين. وائي، جيڏيون وٺڙيو هوت وڃن، جهليان پليان هينئڙو نه رهي. مر مران مارين مون، پرزا پرزا ڪن، آئون مويائي گهوري، جي مان محب مڙن. آئون جن جي آهيان، ڪڙي م ٿيان تن، گهڻي ڀتين گهوري، سندڙي ٻاجهه ٻين. والله اعلم.